ھازىر بىز تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغاننىڭكى، يەنى ئوردىسىنىڭ ئىچىدە، يەنى كۈللىيە دەيدۇ. قېرىنداشلاردىن بۈگۈنگە قەدەر تىجارەت، بۇرۇنقى تىجارەت نېمىسى بىلەن پۈتۈن ياۋروپا، ئوتتۇرا ئاسىيا ھەممە يەرنى ئايلاندى. ئەمما دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە بىر جۇمھۇر رەئىسىنىڭ تۇرىدىغان ئوردىسى ھەم ئۇنىڭكى ئەتراپىغا يېقىنلاشقىلى بولمايدۇ. ئەمما بىز شىمدى كۈللىيەنىڭ جۇمھۇر رەئىسىنىڭكى ئوردىسىنىڭ ئىچىدە قېرىنداشلار. بۇنىڭدىن نېمىنى بىلىۋالالايمىز؟ تۈركىيە دۆلىتىنىڭ ھاكىمىيەتنىڭ خەلق بىلەن ئىنتايىن بىر ئىكەنلىكىنى، خەلقچى ئىكەنلىكىنى چۈشىنىۋالالايمىز. مۇشۇ بارادا پۈتۈن مۇھاجىرەتتىكى قېرىنداشلارغا ئىككى ئېغىز گەپنى قىسقا قىلىپ چۈشەندۈرۈش توغرا چۈشەندۈرۈپ قېرىنداشلار. قارايدىغان بولساق، پۈتۈن تورلاردا بۈگۈنگىچە داۋۇتئوغلۇ بىلەن تۈركىيەنىڭكى، يەنى خىتايغا 50 مىڭ ئۇيغۇرنى ئېۋەتتى دېگەن گەپ تارتىشمىسى تۈگىمىدى. مەن بۇنى تۈگىتىش ئۈچۈن ئەڭ ئاخىرقى قېتىم ئىككى ئېغىز گەپ قىلىپ، ئاخىرقى بىر تاش چېكىت قويىمەن قېرىنداشلار. بىرىنچىدىن، ئىنشائاللا، تۈركىيە جۇمھۇرىيىتى 50 مىڭ ئەمەس، بەش تال ئۇيغۇرنىمۇ ئىنشائاللا تاجاۋۇزچى خىتايلارغا تاپشۇرۇپ بەرمەيدۇ. بۇنىڭ توغرىسىدا مانا بىز جۇمھۇر رەئىسىدىن تارتىپ، باغچىلىدىن تارتىپ، باكان ھەممىسىدىن كۆرۈشۈۋاتقان بىردىنبىر ئوغۇل بالا. بۇنىڭدىن ھەممىمىز خاتىرجەم، ئەمىن بولساق بولىدۇ. ئىككىنچىدىن، داۋۇتئوغلۇنى بۇ گەپنى قىلدى دەپ، ئۇنىڭ قارشى چىقساق بولمايدۇ، بەلكى خۇرسەن بولساق بولىدۇ. چۈنكى داۋۇتئوغلۇنىڭ ئەڭ ئاخىرقى گېپىدە، بىز ھەر ۋاقىت شەرقىي تۈركىستانلىقلارنىڭ يېنىدا، بىر تال ئۇيغۇرنى خىتايغا ئېۋەتىۋېتىپ قالسا، بىز بۇنىڭغا قارشى تۇرىمىز دېگەن گېپى بار، قېرىنداشلار. بۇ ئىنتايىن ياخشى گەپ. داۋۇتئوغلۇنىڭ بۇ گېپىنىڭكى ھەم تۈركىيە جۇمھۇرىيىتىگە، تۈركىيە دۆلىتىگە، ھەم پۈتۈن تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا پايدىسى بار. چۈنكى تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ بۇ يەردە تېخىدىنمۇ ئەمىن، خاتىرجەم ياشىشىغا ئىنتايىن گۈزەل بىر مېساژ بولىدۇ. ھەم داۋۇتئوغلۇدەك بىر باشباكان بولغان ئادەم بىر ئىشنى ئويلاپ سۆزلەيدۇ، قېرىنداشلار. داۋۇتئوغلۇ نېمە ئۈچۈن بۇنى دەيدۇ؟ چۈنكى تاجاۋۇزچى خىتايلار مىسىردىن ئۇيغۇرلارنى تەلەپ قىلدىمۇ؟ قىلدى. نەچچە يۈزلىگەن ئۇيغۇرلار خىتايلارغا ئېۋەتىلىپ، خىتايلار تەرىپىدىن ئۆلتۈرۈلدىمۇ، يوقىتىلدىمۇ؟ يوقىتىلدى. تايلاندتىن تەلەپ قىلدىمۇ؟ قىلدى. پاكىستاندىن تەلەپ قىلدىمۇ؟ قىلدى. سەئۇدى ئەرەبىستان، دۇبەي. نۇرغۇنلىغان دۆلەتتىن تاجاۋۇزچى خىتايلار ئۇيغۇرلارنى تەلەپ قىلدى، ئېۋەتىۋەتتى ھەم ئۆلدى، ھەم قېچىپ كەلگەنلەر بولدى. شۇنىڭغا ئوخشاش تاجاۋۇزچى خىتايلار ئەلۋەتتە تۈركىيەدىكى ۋەتەنداشلىق بولمىغان 50 مىڭ ئۇيغۇرنى تەلەپ قىلدى. ئەمما تۈركىيە دۆلىتى بۇنىڭغا قارشى جاۋاب قىلمىدى. ئەمما جاۋابى شۇكى، ئۇيغۇرلارنى ئېۋەتىپ بەرمەيدۇ. نېمە ئۈچۈن ۋاقتىدا جاۋاب قىلمايدۇ؟ تاجاۋۇزچى خىتايلارنىڭكى رەزىللىكىنىڭ نەقە ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن تۈركىيە بۇنىڭغا جاۋاب قىلمايدۇ. خىتاينىڭ نەقەدەر رەزىل ئىكەنلىكىنى، فاشىزم ئىكەنلىكىنى، ئىنسان قېلىپىدىن چىققانلىقىنى تۈركىيە دۆلىتى بىلدىمۇ؟ بىلدى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن ئەنسىرەپ قالماڭ، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ تەلەپ قىلغانلىقى راست، ۋەتەن پارتىيىسىدەك بۇ مۇناپىق پارتىيىنىڭكى بۇنىڭغا ئارىلاشقانلىقى راست، سابىر بۇغدايدەك خائىنلارنىڭ بۇنىڭغا يول مېڭىۋاتقانلىقى راست. ئەنە شۇ داۋۇتئوغلۇدەك بىر ئوغۇل بالا ئۇيغۇر توغرىسىدا گەپ قىلسا، داۋۇتئوغلۇ قارشى گەپ قىلغانلار بار. سابىر بۇغدايدەك يېنىدىكى ئىستانبۇلدىكى مۇناپىق گەپ قىلسا، بىر ئېغىز گەپ قىلالمىغان، ئەمما داۋۇتئوغلۇ ئۇيغۇر تەرەپ گەپ قىلسا، بۇنىڭغا قارشى گەپ قىلغانلار بار. ئەنە شۇلارنىڭكى شۇ سابىر بۇغدايدىن مائاش ئالىدىغان، خىتايغا ئىشلەيدىغان شۇ مۇناپىقلار مانا بۇنىڭ كەينىدە، قېرىنداشلار. بىرىنچىدىن، تۈركىيە دۆلىتىگە ئىشىنىشىمىز كېرەك. تۈركىيەنىڭ ھەر ۋاقىت كەينىدە تۇرۇشىمىز كېرەك، ھەم داۋۇتئوغلۇغا ئىشىنىشىمىز كېرەك. پۈتۈن تۈركىيەدىكى پارتىيەلەرگە ئىشىنىشىمىز كېرەك. 83 مىليون تۈركىيەنىڭكى دەستىكىگە ئېھتىياجىمىز بار، قېرىنداشلار. بىز ھەرگىز بىر دۆلەت تۈركىيەدە تۇرۇپ، بىر پارتىيەگە يان بېسىپ، بىر پارتىيەنى يامان كۆرسەك بولمايدۇ. ھەممىنى ياخشى كۆرۈشىمىز، ھەممىنى سۆيۈشىمىز بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بىرسىنىڭ پودىقىنى كۆتۈرۈپ، بىرىنىڭ كەينىدە گەپ قىلساق بولمايدۇ. مەيدانىمىز مۇستەھكەم بولۇش كېرەك، قېرىنداشلار. تۈركىيەگە ئىشەنچىمىز بولۇشىمىز كېرەك، قېرىنداشلار. تۈركىيەدىكى ئۇيغۇرلار خاتىرجەم ياشىشىمىز كېرەك. تۈركىيەدە ئىقامەت ئالالمايۋاتقان، ۋەتەنداشلىق ئالالمايۋاتقان ياكى بەزى مۇناپىقلارنىڭكى قارىلىشى بىلەن گۆج ئىدارىسىدە ياتقان قېرىنداشلارنىچۇ گۆج ئىدارىسىدىن چىقىرىشىمىز، ئىقامەت ئالالمايۋاتقاننىڭ ئىقامەت ئىشىنى، ۋەتەنداشلىق ئالالمايۋاتقاننىڭ ۋەتەنداشلىق ئىشىنى ھەل قىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. مانا مۇشۇ ئىقامىتى يوق، ۋەتەندىشى يوق قېرىنداشلارغا توسقۇنلۇق قىلىۋاتقان ھەر قانداق مۇناپىقنى قورقماي، تۈركىيەدە ئاشكارا قىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. ئاللا تائالا تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا ئەمىنلىك ئاتا قىلسۇن. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا قېرىنداشلارغا خاتىرجەملىك ئاتا قىلسۇن. ئاللا بىزگە ياردەمچى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.